ሕجውን እንተኾነ ኣተሓሳስባኻ ቀይርካ ክኽየደሉ ዘለዎ ነገር ክትከይድ እንተዘይኮይኑ ኣብ ቋንቋ እንተኢና ንበኣስ እንታይ ክንብል ደልዩ ኣብ ቋንቋ ኮይና ንበኣስ ወዲ ኣለኹ ተቋይቆኩም ዶ ወዲ ኣለኹ ተንኪ لا لا تقايقون صبيان دينا نيرنا مرحبا قرماي نباخاي سلام سلام كمي تمسيو مسجن نو خميم سخا خميل لغا عني ناس بغالنا أنا مستي كله تبلو زلكم نعوستاين مبال زي كونس حديد حنقول يزم ملالسني حتى سلا زلوس اسكيز يا أخي انت رأي لي قلي خبل دلي بساخة اسكي تايد بحلبتي مسلانا ناي موت سيترف ناي حلفتي الزرب اللي زبها يس يس آه آه إسحاس بزعبا مبراق سودان نمنتاي يقدس نمنتاي كعتقو يدلي نمنتاي كوتا كله تيزقبرلو ካብ ዝገበረልካስ ወይ ግበረሉ ወይ ንገረሉ ዝብል እምነት ብጣዕሚ ስለ ዘኽብር ድዩ ወይስ ኪኖዚ ክንሪኦ ንኽእል ዝርአ ነገራት ወይ ክበፅሖ ብኡቢሉ ክበፅሖ ዝደሊ ነገራት ኣሎ ንምንታይ እያ እዛ ብዛዕባ ምስራቅ ሱዳን ምግዳስ እንተተፋቐረ ምስኦም ይግደሰሎ ማለት ምስቲ ስርዓት ማእከላይ ስርዓት ማለት እዩ انت تسأل مستمع كراي سرعة وين يقدسلو اجي نابين مبصح يعني اين مباريا زبل حتى سوك بليدلي يغني اللي زي حتى يعني جاني راح نزل ثانك يو قرماي حدا رئيتو خاب زعبا زي ختبك حتى كدحراي مبقسي كوننا منتي حدا صبوق حتى العيلكا جن متى كاين مزابل انتا ايوتي نيساس زشادنو عندي ابزو عندي وشتن بدقا بفلاي تناوشتي كم زغطاس وتصنعو تاريخ حيزو زمصي نيساس النهانس او زمصي دا بزخ حرف نتسكمو الله تطح بايتا زغبرلو مدرخ كا نرئ لنا حجي نسو مسماني الزامد زي قدس تعالم نبعلا أو رئيستهم زنبارو dictatorial regimes بحالو بفلاكاتهم نسبتاتهم زحاسيو زمزمزون زنزمزون حجي اتهم من تزخلون التعبق إيلهم ليبرال ديموكراسي مرحتي إنا زبلو نبعلاتهم أب مجزأت النت قطع مجزأت النت ظاهر زي كون قطع مجزأت النت بحيلي إذا قدس تحيل خاء حبتي للون هاجرات مزبازي تقبروا خاء بالكمن زبل فاششتاوي أكايدا نقتلوا ننصارون سلزخونة
إذا خنا الزامدو سلز دلو خياتي زي شادنو كاب زي شادنو انتاي من تايوم يلا قريبيو تحطو معناتو تصنحلو بخينو زخيد سلز خوان مالتي سلزي إذا حطو زيا كتملس يا مو نزيا اتليست exhaust مقبرة باشاي مرحبا سلامات مجمريا قنيلنا نتار استي بتأمة قداي كنزارب نعركوين أنتا أمنعو تسودو وزلو إذا شادنو وزلو إندات برزيلا ኣብቲ መእተው እኳ ስለ ዘይሰማዕኩም ምናልባት ገለገለ ክደግም ክእል ክኸውን ካብቲ መእተው ዝሃብኩሞ لحن ይተረዳእኒ ኣብቲ ሓደ ገዛ ፀኒሕና ስለ ዝነበርና ብዙሕ ሰብ እዩ መፂኡ ነይሩ ናብኡ ዳርጋ ሚእቲ በፂሑ ነይሩ እቲ ሽግር ግን ንክትዛረብ ንክትካታዕ እድል ኣይነበረን which means ሓደ ግዜ ከምዚ እንድሕር ኮይኑ ክንዲ ዝኣክል ህዝቢ ተኣኪቡ መኻን ኮይኑ ክተርፍ ገዛ ይሕዝነካ እዩ ማለት እዩ ካብ እሱ ሓደ ግዜ ክንዛረበሉ ኢና ናብዛ ርእስና ከንኣቱ ግን ንኢሳያስ ዘሻድንዎ ነገራት ሓደ ንዕኡ ተዓባቢኡ ክንሪኦ ኣለና ማለት እዩ እሱ ድማ እንታይ እዩ ኩሉ ሰብ ይመሃር እንዲ ቤት ትምህርቲ ይኣቱ بفيزيكس ود بكيمستري ود بقلي ود انت اخا تماهركا قال ملي تباهيلو مشي دحربايتا خان غرنا يبحال سب ما اساس دحربايتا عند حركن ريو خوينا ابزي قال سب زطمته منقدي نفع تماهراينا يملكي سلازي لعل كلاتنا نتا ملكي ننشتي كلنا خير خون كلاتنا زردانا ግን ንሱ ናይ ብሓቂ ፕሮፌሽናል ናይ ምልኪ ንፉዕ ተማሃራይ ማለት እዩ እዚ ድማ መማሃራኑ መን እዮም እንድሕሪድና ከዓኒ ካብ ኢትዮጵያ ጀሚርካ እቲ ምስኦም ዝተኣሳሰር ንዓለም ለኻዊ ሓይሊ ምዕራባዊ ሃፀይነት ናይ ኣሜሪካ ብኡ ገይሩ ብእስራኤል ገይሩ ዝመፅእ እዩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ብዓቢኡ ሓደ ካብቲ ንዕኡ ዘሻድኖ ጉዳይ ምዃኑ ክንርኢ ኣለና ማለት እዩ ካልእ ንዕኡ ዘሻድኖ ነገራት ንሕና መኣዝና ኣጀንዳና መኣዝና ስለ ንስሕት ከም ንስሕት ገብረና ከሎ ስለ ዘይርዳእና ስለ ንስሕት እዩ ንኣብነት መዋዕልና ብዛዕባ ኢሳያስ ክንዛረብ እንድሕሪ ክንነብር ኮይንና ንሱ ደስ እዩ ዝብሎ ምክንያቱ ንሕና ኣብ ካልእ ጉዳይ ኣለና ማለት እዩ ክንዲ ንዕኡ ከመይ ጌርና ነጉዕዞ بعلمني نات طرالفنا نقعزو كندن حسب بزعبا ناتو تاريخ كمي كم دخونه حجي خا خمس تزاريبو حجي دما خمس غيرو مسبع الكستو خمس غيرو نخستو كوسي قتلوهم من شمو خمس غيرو انتاي دبل كوتا كله نفلطو نزاربو كل شع بس قدس زين بعلو نهيستر قديفنا نعقو زغبر اكارات مديبنا عندنا خيز وراينا قديفنا نابتي وانا وقداي اتوكرنا نسو انت عانسكم مهانا علينا انصارو نعو قلقل افوز دفء مهزوتات فورمولاتات كندنا مص ابز نقاقه مالتي زي حدا نعو تصاويتلن يلو يشادن مالتي كمتي اسمع زور زفره مغنيات يقولن مالتي منات انت كويني مخفر كتهارمون دحر تخيل تدالي خال خاطر حيد فرهم بر نسخان ابكال كل العرت بلا هذا فره مغنيات يقولن مالتي ካልእ እቲ ዓለም ለኻዊ ኩነታት ንዕኡ ሓጋዚ ምክንያቱ ናቶም ተምሃራይ ስለ ዝኾነ ይሕልውዎ እዮም ንሳቶም ሓንቶይ እውን ወስ ኣቢሉ ነይሩ ወዲ መንቀርዮስ ኣብቲ ዘረብኡ ማለሲ ንሱ ይሕሾም ካባና ዝብል ዘረባ መንጎ የእትዩ ነይሩ እዚ ኩሉ ሻዕ ኣብዚ ገዛ እውን ኣብ ካልእ ገዛ እውን ንዛረቦ ኢና ንሕና እንድሕሪ ማእዝና ዝሰሓትና ኮይንና እቲ ፅርንፍ ዝበለ ሓይሊ ንሱ يزخارجهم مالتي فزي كوينو نعو خدم سوسي قليل عاتو هيكونوا نعوسي نجرينلاند خن حزاينا يلوم دزارو كندا انا مبل 50 حدا ناتنا سيتينا يلوم دزاربو يساس دعم مخم يجرو خبدو
ويزخون ديكتاتور أو أفريقيا زلش كم يجرو خبدهم مالتي دلهم جبروه خوليهم مالتي جن كس أنا حلهم من حد اليوم كم سن حلهم يجبروا زخون يأخذ من قد تاعنا عالم كدنا جروجن قال نجر وستات يريو مالتي كم سانكشن دو بزدو هيدا ويدوس بانكدو قال دو يلوم لقحادو قال دو يلوم عدتات يساوتو مالتي نازل إحنا خردنا زي كاله زي حدا خابتنعو خشادنو زغل تايد بالي كاله نسو بنتوركينج سرح كله نحنا بنتوركينا نسرح لنا نحنا ودبنا ندحر لنا ودبنا اب قدميت نسرعو نعو خلكاله خلولو ننبر مالتي مهارات انتليوناون ننفانطوم نناتهم مطمت غيروم يخدو مالتي مسرتاو صلايومن نتوركين ناي اساسن بزي يحسبلو كيطمتو خدو مالتي اكوادا نابتن سو زلو نتوركين سي يخدومو دحر نسوس لزبلصوم كانساتهم كان عاتهم تتطرنف امبر اب حدا تتخون امبر يبلنا اب حدا كنكون كما غيرنا انا بحدا أنتو يدعيلين يرانا أبو خمان ويدا أخلي ومنات جزية حسيرهم منبر أب حدا خنكون عين خيل إينا فتوم أب حدا خنكون نخيل ترى أب حدا خنكون نخيل نحر قلنا نيتيوبيا تمته قلنا نأبيد تمته قلنا وياني تمته قلنا إساس تمته تحسه اللي الناسي كم يقرنا أنا حدا يونايتد فرونت الفتر نصحجي تا يونايتد فرونتي يلو أمسيوا قل كله سمر اللي دلنير هذا من قريش مالتي نزخ قلت أدلني رأنا هجي تعدل قناي ترخبر مالتي بحطو تراي سلسلة إلهم وديهم سب كمان رئيتو غهباي كعلن اسماعيل ون كابتوم رئيتو غهبي إلو تمواسعنا برايو أنا وند الدحريني رمالتيو أنا فتيني سلسلة أصل زغورة حانت بصحة كامل سلسلة إذا خمسة عمسلة أقابا بقالسي ميساس يشادنو مالتي قال إذا شادنو زلون تاي مالتي نحنا دلوات نمجزاتين خنياتو معزنت بزي كل من قدي محزانا بزي نفطر من قد سلنقالس دلوات نمجزاتي سلازخنا نعوزي بايتال زخونه بايتاي تطح بايتاي نعو زشادنو مالتي قال اتي افريقيا زلو كوننت ناي نعو زمسلون كومو زامسلون ديكتاتورات ناي افريقيا نبعلو حدا جردين ناي ملكي كتولت غير افريقيا حجي خمان زخي زلون دعريخمو بزيكا زقدم حجي تقاقيسنا نفلطو ناي مسافين رأيو مبل شابعي جزي بيلوس حجي خاص يعيرو له انتاي كغيرو لكع كمزا كمتم حلقهم زغبرو كمزي ترامب كيدون من يشمون فنزويلا خيدونتي مادورو تشكيم زمصو زعسورو لكع نسو خنتا غيرو مات بفليتا هليكوبتر نتي موادا درتو زنبره ابيكم زلو اتفيو مالتي اسيرو ابيكم زلو ما ناي فلت مال بفليتا هليكوبتر غيرو وشي دمو مالتي سلازي اتي افريقيا نبعلون تطح بايتا ناي جردين ناي ملختي ترى اخت ناي امريكان امبرياليزم وكاله حيال دخونه منغستي سلازخونه اذن بعلون اساياس تطح بايتا يدشادنو هذا قد تدشادنو زولي مالتي لازم احنا انتاي لا نقبر دقبانا مودا نحريلنا هو نصور الرايا ابلعلي ساعات صنققنا نودي امو بزعبو نقدفو بزعبانا نزالب بزعبانا نزالب كلنا خير نسو بنتورك سلسرح نتورك ناتنا بعلم يوم بجزانا درجان بهاجرنا درجان بخبابنا درجان بعلم لخو درجان سي بعلم يوم ندحريلنا حجي يبلنا بكواد اتمليسنا نابت نسو حلقاتاتو زلوو نابو غزاينا نطمت مالتي ازي ولا حدا كابزوم ناتنا ودبات يخونو ولا كابزوم ناتنا مهورات يخونو زتنكفانا امريكا اللودو بجكا زوما بزي مسينا نقايا ولا حدا ايتنكفوني ازي خنقلصينا كنبره ندل نيرنا كن عدل ايترخبن مالتيو منالبات كن عدل تترخيبو كنزاربو لينا اذا حدا عدل كاني اذا خمزي ابزي دلاينا نزاربولو كن وحدات كا بمخانو زحزننا ايو امبر ابزي دلاينا تزاريبنا تدبهال كنبل نخئلينا مالتيو لذي نحنا اتي زشادنو زلو نغرات نعو بمولو اذا زبلكم زلو نغرات we are not in touch with our people حدا خابو
ከይተጠቕሰ ዝሓለፎ ኣብቲ መብርህናቱ ሕጂ ንኣብነት ንሱ ዝብሎ ዝነበረ ናይ ውሽጢ ዓድና ኣይተንከፈን ናይ ኣሜሪካን ኢምፔርያሊዝም ኣይተንከፈን ኣብ ውሽጢ ሃገርና ዘሎ ኩነታት እንድሕሪ ናይ ለውጢ መንገዲ ዘይሂቡ ደኣ እሞ ንሕና ደኣደይ ተወሳኺ ንዑ ነስዕ ኮይና ንኸውን እምበር ንሕና እኮ ይኮንናን ወሰንቲ ውሽጣዊ ግርጭት ይወሳኒ እዚ ንባዕሉ ካብቲ ክንገልፆ ዘለና ንፈተናየን ነይሩ ግን ዕድል ኣይተረኽበን ማለት እዩ ስለዚ እዚ ንወዲ ከምዝን ስለ ዝኾነ ኣነ ለቦዋ ናተይ እንታይ እዩ ብፍላይ እቶም ደሓን ዝኾነ መልእኽትታት ከተመሓላልፍ ትኽእሉ ኣካላት ብዛዕባ ኢሳያስ እንተገደፍናዮ ብዛዕባ ታሪኹ ማለት ክንልክሞ ንኽእል ብሕፅር ዝበለ መንገዲ ግን ብዛዕባና እንተተዛረብና እዩቲ ካብዚ ነዚ ርእሲ ዝገጥም መንገዲ ንሕና ድማ ክንጋላገለሉ ንኽእል መንገዲ ክህልወና ዝኽእል ማለት እዩ ካልእ እታ ናይ መወዳእታ ግርማይ ዘቐመጣ ትሕሶ ምዝኣ ትምለስ ማለት እዩ ስለምንታይ ኢና እንዲሉ ግርማይ ኢሳያስ ብዛዕባ ሱዳን ንምንታይ እዩ ዝግደስ እንዲ ዝብል ዘሎ ብዛዕባ ኔትወርክ ናቱ ስለ ዝኾነ ምክንያቱ ብዛዕባ ኢስተርን ሱዳን ክግደስ ከሎ ንሱ እኮ ሓደ መላኺ ስርዓት እዩ ንባዕሉ ትብኡ ዘሎ ማለት እዩ ምስ መን ከይዛመድከ ንሶም ንሱ ዝፈትዎም ኣካላት ማለት እዩ ዝኸይድ ማለት እዩ ስለዚ ብኔትወርኪን ስለ ዝኾነ ብኔትወርኪ እዩ ዝፈትዎም ንሱ ማለት እዩ እንድሕርቲ ኔትወርክ ተቐይሩ ካብቲ ኔትወርክ ዝወፅእ ኣካል ኣልዩ ድማ በቲ ናቶም ፎርሙላ ልክዕ ይሰርሑ ማለት እዩ ክፀልኦም እዩ ማለት እዩ ከምዛ ዝገበራ ማለት እዩ ሕጂ ካብዚ ምስ ወያኔ ዝነበሮ ፅልኢ ዝዓቢ ነገር ነይሩ ድዩ እሞ ስኸፍ ደይልዎ እዩ ክቕይር ከሎ ስኸፍ ኣይበሎ ካብዚ ምስ ኣብይ ዝነበሮ ፍቕሪ ዝዓቢ ነይሩ ድዩ እሞ ስኸፍ ኢልዎ ድ ክቕይር ከሎ ስኸፍ ኣይበሎ ስለዚ እዚ ትሰራርሓ ናይቶም ሓያላን መንግስታት ነዚ ፈሊጥና ንሕና ሕጂ ዋላ ካብ ዝነኣሰ ደረጃ ኣዝማድና ከነልሊ ይግባአና ብዛዕባና ከዓ ንዛረብ እዚ ንኸዶ ዘለና ሕጂ ግን ረኣይዎ የብለኩም ዘሎ ምንም ዋጋ የብሉ ንመዝገብ ንብል ገለና 200 ሰብ 300 ሰብ መዝጊብና ኣለና ንብል ኣብቲ ንካታዓሉ ንመሃሃረሉን ቦታ ግን 20 ሰብ 30 ሰብ 10 ሰብ ንውዕል ማለት እዩ ዋይ ኣበይ ዳ ከይዶም ቶም ተመዝገቡ ስለምንታይ ደይመፁ እንታይ ወሪድዎ ስለዚ ናይ ብሕሶት እውን ንዓና ዘታልሉ ኣካላት ከም ዝምዝገቡ ኣብ ግምት ከነእቱ ኣለና ማለት እዩ እዚ ክንፈልጥ ኣለና ማለት እዩ እዞም ንርከብ ዘለና ኩሉ ግዜ ኣብ ዝኾነ ኣኼባ እዞም ትርኢና ዘለኹም ጥራሕ እዩ ኮለል ንብል ፈቆደ ገዛውቲ ማለት እዩ እዚአን ኢና ማለት እዩ ስለዚ ኣበይ ዳ ኣለዉ እቶም ካልኦ ሎም መዓልቲ 100 ሰብ ውዒሎም ኢለኩም ኣብቲ 100 ሰብ ክውዕሉ ከለዉ ስለምንታይ ደይመፁ ናባና ንሕና እንዳኸድናዮም ከለና ምክንያቱ ውዱእ ነገር ምስኦም ዘሎ ስለ ዘለዎም ኣጀንዳ እዩ ማለት እዩ ንሕና ከዓኒ ኣጀንዳና ክንፈልጥ ይግባአና እንዳበልኩ የቐኒየለይ ከይከድካ ባሻይ እዋ የርከብካሉን ግን እንታ ቀፃሊ ሕቶ እንታ ነይራ ወሲኽና ክንድህስሶ እንኽእል እዚ ሰፊሕ ደንበ ተቃውሞ ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ንምሕደራ ምልኪ ኢሳያስ የሻድኖ ዶሎ እትብል ሕቶ እያ ኣብዚኣ ዘቒጡ ዝመለሰ የለን ከምኡ ዝብል ሕቶ ዘቕረበኒ ምክንያት ብገማስ ከተዓቶ ኣብዚ ሰፊሕ ተቃውሞ ደንበ እዚ ተቃውሞ ደንበና ወይ ከዓ ሰፊሕ ተቃውሞ ደንበ ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ መገዲ ንኢሳያስ የሻድኖ ዶሎ እዋ ንሱ እንደ ክገልፀ ዲሓሞ ኖ ሓንቲ ኢልካ ኢኻ ሓሊፍካያ ምክንያቱ እወ ጠቒስካ ሓሊፍካያ ብቐጥታ ዘሻድንዎ ግን ኮምፕሊሲትሊ ዘሻድንዎ እንተልዮም ወላ ክስቶ ከይበልና ብኻሊእ ሸነኽ ከዓ እቶም ብቐጥታ ዝድግፍዎ ዘሻድንዎ ማለት ብቐጥታ ዝሻድንዎ ኣለዉ ዶ ብተግባራቶም
ወይከዓ ኮምፕሊሲት ብምዃን ብዘይ ምግጣሙ እናረኣኻ ብምሕላፉ ቀጻኢ ሓሳብ ከቕረብካ ብምሕላፍ ዝድግፎ ኣለዉ ዶ ደሻድንዎ ሶሪ ደሻድንዎ ምክንያቱ ምሽዳን ከምቲ ትፈልጦ ኣጆኻ ዝብልዎ ሳይለንት ኣጆኻ ብከምዝን ክንድዝን ፈትዮም ይኹን ፈሊጦም ይኹን ኣክቹዋሊ ብቐጥታ ይኹን ብተዘዋወሪ መገዲ ዘሻድንዎ ኣለዉ ዶ ሕጂ ነብስና ክንሪኦ ከም ተቃወምቲ ኮንትሪቢዩት ንገብር ኣለና ምሽዳኑ هو تندشادن وكو زرو تاي مسلكا كم تعانتو يتقسكو خمس كل شعكا نتقسو كلاتنا مالتيو انت لا مسو خوينا نفتح عيونة الشجرنا زبلو خوينو يشادن ولوكو مالتكو يس وفتو ودار كومو زبلو قالونا نتشجر بحبار كوينا نفتح عيو زبلو قالونا مالتيو زيت رح يكونس ولا ونتسوي عنا خنكيدنا من بالتاي مالتكو يس إذا ناتنا يحجي نتشجر كم ناتنا غيرنا خموس زلنا ماتي كم حمقنا كلاتنا غيرنا تمسي تقارب الحرب ترى هزبا قنبار هاري مؤمنا مزويان يخوينهم دو تايدو بيرس هبس قدس نلوش كالا أو مخانون رسعو بعلنا نفسنا خمس حققنا قن at the same time نرسعو مالتي primarily لنحنا نفسنا بعلنا هاري منا خناتو ندحر كل التشح زعخلو كنا اليوم زي كيلنا خدو خلونا ابو عقلهم صبيبهم نهزبا قنبار فتيوم ما يكونوا كيدو توم زخدو خل تشح زخدو مالتي فالو تبايلو مالتي كومون كن فرقوم زخدو السودان كاتو خلو نحنا كم ناتنا على اكالسي سنفنا نيرو مالتي كلا هاغراو غبا اخن بس حكلنا انا عملت كلا هاغراو غبا سي مزازمنا مودعتنا اي نصانت غيرنا ندحر نوسدو نيرنا ومشعو انا زيتو مرسكو انا داي قدمكو إلا خاني نباسته نيرنا ناتنا عقبابا مرارها حصرت نيرو مالتي شلازي انتاينا خنقبر نيرنا مالتي نتقداماي شقرنا ابقمت بزقتو منقدي نتحايلنا خيقنس مئنتي كنت كقولو نيرنا حيالات نيرنا انتو نغون نحنا هجي هزباو قنبار ازي سرعتي ساياس حنت قبراي مخالف تقن زشادونهم بار حادث طفعت ناي تحايي مالتي كاو فحم سبلنا دما قباب قال استفيدنا حجي تلاي قاس نحنا نهبهم نزوم عنتوينا تلعيل نيرنا بحد كذا ونهبهم نتم منسياتنا نحن نسوم كوينهم تركبتي لكع تاريخ دقم له انا هم الي نير مالتي تاريخ ندقم كوينه له حجوني ندقم علينا مخنياتو نحنا عب اثيوبيا خيدنا زرخبنا ودباتنا زرخوا حساره مكره سلمتاي يدقم منسياتنا سلمتاي حجي منسيات كيدوم لكع كمتي اساس كمتنا هاسعو قباب فورمولا تتقيمهم حنسا امس وياني حنسا امس ابي حنسا امس اساس اندخونو كولل يبلو ازي يواصديو ازي يشادنو مالتي نعو بقى انتاي دفرهالو كم تسمع عند ولا دفره مغنيات يقولون كفره اندحر كوينو نسو ناي قدنت كابتوم عمتاتو بزرقاقه منقدي ندحر كيدو نغران ما نحنا ما نعو تطرنيفنا توم كنترنف زلنا تطرنيفنا وستا خنقبر ندحر جميرنا ترحيو فرز غير مالتي زفر مغنيات كن يقولوا زي زلو مالتي سلازي اتي كونتات ندحر ودعنتنا رينايو انتاي بحال ننفانتو زخد قباب قالسي إنا نخيد لنا مالتي بيتسب زي بقولوا قالسي زمدنا زي بقولوا الله ينس كنسرح كلمة سي أيردعنا نان اسمنا الله ينقبرسي أيردعنا نان مالتي بزح فورمولاتات ناتاتهم نحن ندقم كوينا نسوم ليفريج اللون بعد أمريكا هونو بعد تشاينا هونو بعد راشا هونو ولا دلاهم فورمولات نحن تقيمهم كم عبيت حيالات منقسات مثل نعاتهم يواصومي ليفريج اللون مالتي ايكونومي اللون حيل اللون كل نقرات اللون مالو تكالات اللوم مالتي نحنا غنا تكالات كنقبر نقالس دلنا اكلات ስለዚህ ድኹማት ክሳዕ ዝኾንና ንሕና ቫይታል ፕላትፎርም
نتي زشادن من قدي نتسرعت ناي إساسنا نخون زلنا مالتي إذا حج كما ينقبرون إحنا كما يقرنا نفالت تمالا أبي حوار أنا حدا نقر نتبي ذكيرا يري السخن تاينا اندحر تودي بكا خوين زفتح تغالسي ودبات اندحر ناي سلطان بوتا حزا خوينن سلمنتاي مزيان دي زاربانا أب حوارخون أب كالا أسالات دي أرتي زلنا بوتاتات ميدياتات مزيان نمنتاي زاربان شقرن سلمنتاي ريبورتي قبران عمد تسبيناين قبائن خقبراس حجي لما ريبورت نخقبران عنا نخقل سالنا كنا حتى زلنا رئيتو كن لقسلن نساتن كأخم اللسا سقماتن كنقرا ومنفعتن كنقرا إذا كل نقرات نقراسي سلم حجي خلني ورحي كوسدي مالتي كما يناخ نقبر مالتي كم زندابرنا حدش نقرات كأي متص مالتي إذا دمان من يشادنو كم تزبل كايو نتار استي نيسايات يشادنو ندحري أولا دبان هذا يربح خوينو ندحر كونتنا خنقل زين خير كوينا ندحر مستمع عبد العالم كأني بزقت أما من قد زين خير كوينا نابنت AI تفكيرون أي تنكفون كم تناتو بوتا ناي ودبا ناي عالمن أنا ناي يونايت نيشنز أكال كم منبارو تقيسولو نيري كم تناتو بوتا نا AI كمان ترخي بزول شجر AI كتقصو أي لكمون كلكمو قبون يرو مالتي لذي conceptually نتاع استحجواز مثلا بعلو خمانتي بوليتيكالي يغون ايكونوميكالي يغون سوشالي يغون انتايتي أولا دباتات سمر جنبار كتقبرو اللي تغيل من مسماني خا يقلت اي تخالي نحنا خالك كوم بزا عينة ورشان ورسال لنا من مسماني نامو سمر جنبار كنقبر سمر جنبار كوم سواسا كاي هتقبر مبر بس نابكالو دايركشن نعنا يزمل كاي كون كان تقبر إذا خايش هذا نولو مالتي لأن إحنا لسيم تاريخنا ندقم زلنا ودباتنا يخون مهراتنا يخون ولا قال يخون من سياتنا يخون لسيم تاريخ ندقم سلزلنا إذن نعو بالتحمي يشادن له نعو شقير وزر لخي انتاعيو ندحرينا منفعتون حمقون نقلسون يلو تقيسون يرو أمباسادر حجي انتاي منفعتها له عدل هاي لخبنا ننبر انتاي منفعتها له منفعت بها نحن نريو ديمقراطيا وطمت انت اللوي ديمقراطيا وطمت يقولون لازم منفعت يقولون اساس منفعته ناي ملكي مالتي ناي مسحب زخيد ناي غزو منفعت يقولون مالتي نزي على لينا نحن حجي كنا لليون نحن نخل كوينا نعو مسودي يخون مالتي لكع نعو مسودي يخون مالتي الورا نحن تشجرنا أبانا خمزول لخن كنا أمنا لنا نحنا إلى حماقات سلزقنا تطح بايتا ناي ملكي خوينا نعود ما ناي مشدني نتا مستارس تغير من ناي مشدني انت فاكتورز خوينا لنا مالتي زي تي كنفولت زقبانا إذا بهر زين نحر زي كيرنايو كم زاز لنا يا حجي نحر كنكيد كوينا well anybody يخش لنا دغل تقدم زلاكو حجي تا إثيوبيا تبهال زي لا أمبر بحردلا كم تانا يقدم ولا خمنا هذه سلاسة نيرات تقول حجي بقليل ياخذ حزنا تخيل مالت منياتو نعاز حجز حيلي أوشتي يرترى له نسخ أبعنا لا بقليل لنا نتحز نخيل مالت نحن كون نزارب وزلنا كنتم سوات حسب زعبا هيمانوت نزارب أسلام يتوسع له قليلنا نزارب هيدو على معاتلنا مسجدنا خان خير حسب زعبا عليت ترايباليز ناي ترايباليز أجندة يمثل نوعها تماسكنا نخيل مالتي كما يجرنا أنا مودرن نخون كما يجرنا أنا زبناويان نخون مزاح الجي تخيل دل العالم عالم كود زاربو زلو حجسي حدا قلت من هذا عند حريقهم نساندرس بجاقتكم سمعوها كمان برني ساندرس كزارب كلسي إذن AI كقولش خلا أنا إمبلمنت كقولش خلا زجبروه زلوا بعل ريبابليكان بارتي يخونوا ولا ديمقراطس دخيمهم ما زلوا بعلم هذا سيم شيت كوينهم زلوا ولا ترامب زجبروه زلوا كقولش خلصي أبي إنا خن كيت صباحنا جو كمان كنت أفق نخود له من قد خيت رفيد من سزر مات صباحنا جو بتميت موتي بكوع حمامك مسيو دحر مقبو خبيرو دحري مايد ستة تبلاشو دحري environment تبلاشو دحر قال كراي جزاها ما أتوت كاز بزح قوينو انت يخون مالتي أما قديها خدر بي أقاتها تالك مسيو
ምክንያቱ ሰብ እንድሕር ጠሚዩ ክሰርቕ ጥራሕ ይደለዎ ማለት እዩ ስርቂ ከዓ ተጀሚሩ ኣሎ ተሓጢያት ኩሉ ተጀሚሩ ኣሎ ኮራፕሽን ተጀሚሩ ኣሎ ፖለቲካሊ ኢኮኖሚካሊ ሶሻሊ ኩሉ ዓይነት ኮራፕሽን ተጀሚሩ ኣሎ ሓደ ሕቶ ሓትዎ ነይሮም ሕጂ ንዑ ኣብ ኢማራት ዘለው ዲኦም ኣብ ዱባይ ዘለው ሲ ከምዚ ሽግር ረኽብለው ደቂ ዓድና ሞ እንታይ ትገብር ገለ ይብሎ ነይሩ እዚ ዳ ምስቲ ስርዓት ዝኸይድ ሕቶ እዩ ስርዓት ክጠፍእ ኣሎ ድሕር ንሕና ከይንስደድ ኮይኑ ውፅኢት ናይ ስደት ሲ እንታይ ትደሊ ኣብ የመን ክትሽገር ኢኻ ኣብ ሚድል ኢስት ክትሽገር ኢኻ ኣብ ዓለም ክትሽገር ኢኻ ኣብዚ መፂኦም ሕጂ ኩሎም ጥራይ ኢዶም ኮይኖም ኣለዎ ምክንያቱ ኤጁኬሽን እንድሕር ዘየለ ባዶ እንድሕር ገይሩካ ትምህርቲ እንድሕር ዘየለ እንድሕር ማሽ ዘይትገብር ኮንካ ምስ ዘበናዊት ዓለም ዕድልካ ስደት እዩ ስደት ምስ ከድካ ድማኒ ትሕዝቶ ስለ ዘይብልካ ከዓኒ ተደርቢኻ ትሰርፍ ማለት እዩ አጠቃልሉ እሞ ያኽለን መስለኒ ታንኪዩ ባሻይ ናብታ ግርማይ ዘልዓላ ሕቶ ቅድሚ ምእታውና ንረዳእ ዝግዕድል ክበየ ድሕሪኡ እታ ሕቶ ክነልዕላ ኢና ብዙሕነ ጉዳያት ከተርእየና ስለ ትኽእል ኤርትራን ከባቢኣን እቲ ስርዓትን ኣብ ከባቢና ዝሰርሖ ዘሎ ረዳእ ዝጊ ሰላም عبيت كمي كنيكم دحانينا دحان كمي سلام مسكنو اوكي بزي اجيزي خي وسد ابزا انتي دشا يشادو دولو نحنا دينا تبلسي دشادو اكلات سلسنديو سلس اكلات يو حجي انا زبلو مالتي حدا تي كاريزما ناتو تدنقرنا حجي مهرات هيفوتوني ليفوتو المهنيات كا مهر سلازموزنو سلازي ناتوم ديتا مهارو دون قرخ بلوم قاعده فرنجن ديتا مهارو اممزان دي بوصحو اجي سمعتو بسمعوا حدا سب سمعو اندحر لو تابعي سونسو ابتي اندحر الى بسراويت وشتي ولا فتم حدا بتوم زيتا مهارو بااتوم يزكايدو جاست سيمبوليم سون كوفيلوم سوميم زكايدو እቲ ኢሚግሬሽን ይኹን እቲ ናይ ጸጥታ ይኹን ኩሉ ስራሓት ኣብ ውሽጢ ዘሎ ብኣቶም እዩ ዘመሓድሮ በቶም ዘይተማሃሩ ዋላ ውሽጢ ሰራዊት እቲ ዝተማሃረ ጥራሕ ፅሕፍ እዩ እቲ ድእዝዝ ግን እቲ ዘይተማሃረ ሕጂ እቲ ሓደ ዘተባብዖ መዝሚዙ ሒዝዎ ዘሎ እቲ ብዝሒ ምህሮ ዘይብሉ ኣካል ብኡ ይጥቀማሉ ክጥቀመሎም ከሎ ከዓ ንኸብዶም ዘድልል እዩ ንገለ ከም ዘድልይዎም ናጽነት እናሃበ ይሕዞም ሓደ እዚ የተባብዖ ሰማዕቲ ስለ ዘለዎ ንኣብነት ክንጠቅስ የማነ ገብረኣብ ማንኪ ሓደ ካብ ኣቶሚ ዑስማን ሳልሕ ሓደ ካብ ኣቶሚ ኣለዎም እዚ ተኽለማንጁስ ሓደ ካብ ኣቶሚ ኣለው ኣብ ውሽጢ ኣለው ሕጂ እንታይ እዩ እቲ ብዘይ ኢሳያስ ህዝባዊ ግንባር ኣይኮነን ፈጣሪ ህዝባዊ ግንባር ኢሳያስ እዩ ኢሳያስ ተዘይለኻ ህዝባዊ ግንባር የላን ዝብል እምነት ዘለዎም ንሳቶም ካብቶም ቀንዲ ካብቶም ደገፍቱ ንዕኡ ከም ድላዩ ንክኸይድ ትብዓት ዝህቦ ምክንያቱ ሰብ ሰምዖት ሰብ ተለዎ ከም ድላዩ ከምቲ ኣብ ልቡ ዘሎ ስለ ዝኸይድ ካልኣይ ከዓኒ ደሻዱኖቶም መንግስታት ከዓ እቶም ሓያላት ብፍላይ ከዓ ንተልእኽኦም ሕራይ ዝብል ሰብ ተደኣ ረኺቦም ንሶም ዘይዶን ኬር ኣይግድሶምን እዩ ብዛዕባ ህዝቢ ብዛዕባ ሃገር እውን ኣይግድሶምን እዩ ስለዚ እዚ እውን ከይተረፈ ቁርብ ንዕኡ ከም ድላዩ ተሰማዕነት ክረክብ ብፍላይ በዓል ቻይና በዓል ሩስያ በዓል ኣብዚኣተን ተነቀፍቲ ሃገራት በዚኣተን ክስማዓን ከሎ ከምዚ ሕቆለን ደገፋለን ስለ ዝብል እዚ እውን የሻዱነሎ ዝብል እምነት ኣለና እቲ ሳልሳይ ከዓ እዞም ጎረቤታችን ከዓ ኣሪእናዮ እቲ ናታቶም ስሕታን ናይ ፖለቲካ رديت وي كالكوليشن زمدناتات بحصيرو تي ناي بوليتيكا كالكوليشن كبلو انا زلوم هاغوات نعو نتي زي حدنت ناتوم يونايت زي بلو مخانوم نتي حقوقن كبدن علامه حيزوم اب تحنت هاجر علاتنا خبلون كلو نسو ناتوم سمعت لو ኤዲት አለው ስለዚ ነዚኣቶምን ሰማዓት ስለ ዘረኸበ ኣብኣቶምን ካብቲ ቀንዲ ዘሻዱነ ነገር እንስሳቶም እዮም በርከ ዓባ ሃጓፍ ኣለዎም ጥራሕ ዘይኮነ ከዓኒ ተሸየጥቲ እዮም
ብገንዘብ ክሸጡ ዝኽእሉ ሰባት እዮም ኣብ ብዓፋር ክልል ተኸይድና ከምኡ እዩ ንፈልጦ ነገር ስለ ዘሎ እቲ ቀደም ብገንዘብ እዩ ካብቶም ህዝቢ ዝዕስም ነይሩ ዋላ ካብቶም ተቃወምቲ ናይ ዓፋር ዝበሃሉ እውን ብገንዘብ ዝሕዝዎም ከም ዝነበሩ ንፈልጥ ኢና ኣብ በዓል ትግራይ እንተደኣ ከይድና ከዓኒ በቲ ዝደልይዎ እዩ ዝመፆም እዚኣ ከምዚ ክበኩም የብሎም ባፅዕ ክበኩም የብሎም በርከት ኩናት 98 ክጅምሮ ከሎ ንገዛ ርእሱ ሲ ሰማዓ ስለ ዝረኸበ እዩ ንሱ ተንኳይ ኮይኑ እሱ ባዕሉ ኣትዩ ኣብቲ ውሽጢ ትግራይ ከዓ ሰማዓ ረኺቡ እሱ ከዓ እቲ ምምሕዳር ፕሬዚደንት ናይ ትግራይ ዝነበረ እዩ ካብ ስልጣኖም ከዓ እቲ ፓርላማ ናይ ኢትዮጵያ ከም ዘወረዶም ንርኢ ኣብዛ ሰዓት እዚኣ ከዓኒ ደሻድኖ ዘሎ እንተይልናስ እታ ድበሎ ካርታ ናይ ዓሰብ ሂብዎ ወዮ ሰብኣይ ከዓ ዓሰብ ክዝምር ጀሚሩ ስለዚ እዚኣቶም እውን ካብቶም ዘሻድንዎ ኣካላት ከዓ እዞም ጎረቤታችን ከዓ እዚኣቶም እዮም ኣጀንዳ ተቐቢሎም ብዛዕባ ህዝቢ ኤርትራ ዝበሃል ግዲ ዘይብሎ ከም ድላዩ ንክኸይድ ከዓኒ ነቲ ፖለቲኩ ይረዳዮም ኣይረዳዮም ግን ኣብ ኤርትራ ሰረት ሒዙ ክኸይድ ወይ ንታሕቲ ገፁ እንዳሰረት ክኸይድ ዓበ ምክንያት ዝኾንዎ ከዓ እዞም ጎረቤት እዮም እዚ ከዓ እቲ ኣባና ከዓ እንተዳ ኢልና ናይ መወዳእታ ነሻድኖ ሓደ ፍርሒ እዩ ካልኣይ ከዓ ኣብ ዝሕሞ ቦታ ኣብ ዝሕሞ ኣካል ሓረምናዮም ኢሳያስ ሓረምናዮም ኩሉ ነገር ዘረባ ኮይኑ ሰላማዊ ሰልፊ ንወፅእ ገለ እሳ ሓይሊ ገንዘብ ስለ ዘለዎ ነቲ ንሕና ከይድና ዝኸሰስናዮ ብድሕሪት ከይዱ ግን ሚልዮናት ከፊሉ እዩ ድዕፅዎ ድሕሪ ዝርዳእና ኮይኑ ማለት እዩ ከምቲ ዘዕልሉና ገሊኣቶም ማለት እዩ ብገንዘብ ከም ዝዓይ ኣብ ስለያ ከም ዘውፅኦ እቲ ገንዘቡ ኣፍ ናይ ሓይላት ሃገራት ኣፍ ናይቶም ከሰስቲ እሱ ከይዱ ሓሊፉ ይዕፁ ከም ዘሎ ተዳ ፈሊጥናዮ ሲ ንሕና እቶም ነሻድኖ ዘለና ስለዚ እታ ቀንዲ ኣነ ኢልያ ዘለኹ ሕጂ ንሕና ክንገብሮ ዘለና ንኢሳያስ ኣብታ ዝተሕምሞ ቦታ ኣይ ዘበፅናዮን ንኣብነት ሕጂ እዚ ላይፍ ወፅእ ስለ ዘሎ እምበር ኣብቲ ናይ ውልቅና ክዛረበሉ ክእለ የሱ እዚ ብዙሕ ክንክፎ ኣይደልን ግን እዚኣ ነጥብ እዚኣ ክብላ ይደፍር እዚአን እንተን ደሻድንኦ ኣለዎ ዝብለን ነገራት ንኢሳያስ እዚ ብፍላይ ኣብ ውሽጢ ዓዲ ዝሰምዖ ኣካል ስለ ዘሎ ምክንያቱ ሓደ ግዜ ማይክሮ ኢኮኖሚክስ ዶ ገለ መለገለ ምፂ ነይሩ ገለ ናይ ገለ ዲጂታል ናይ ህዝቢ ዶ ገለ ድሓር እስኻሲ ኢሎም ንሽዑ ነዚ መንግስቲ እቲ ቃዋምሲ እዙስ ብዛዕባ ማይክሮ ኢኮኖሚክስ ዶ ትፈልጥ ኢሎም ኣብ ሰራዊት ከለና እዩ ዋ ሕጂ ጠቕላላ ነቲ ሰራዊት መርሓ መስርዕ ድዩ ንሕና ኢና ቀዳማይ ካልኣይ ክፍሊ ክሳዕ ሻምናይ ክፍሊ ንመሮ ነርና ክነብረኩም ሕጂ እንታይ ትርኢ ይጥቀመሉ ነቲ ዘይምምሃሮምሲ ይጥቀመሉ ምክንያቱ ዘይተማሃረ ነቲ ናይ ተማሃረ ሰብ ሓሳብ ክመዝኑ ወይ ከዓኒ ክስታ ክገብር ኣይክእልን እዩ ቫልዩ ክህቦ ይክእልን እዩ ከም ዘላ ተኣውሲሉ እዩ ዝኸይድ ስለዚ እዚኣ ብፍላይ ከዓኒ ኣዝያ ንኢሳያስ ከም ድላዩ ክሻድን ኣብ ዝደለዮ ሰዓት ዝደለዮ ክገብር ሰብ ከም ዘይስእል ስለ ዝኣምን ንነብሱ እዚ ካብቲ ሓደ ዘሻድሞ ዘሎ ነገር ኢለ ዝሓስቦ ይቀኒለይ መምህር ታንኪዩ ተዳዝጊ ኣብዚ ዘይመምሃር ኮነ ኢሉ ተወለዶ ትምህርቲ ከይቀስም ዝገብሮ ምክንያት ንሱ እዩ ብፀማም እዚ መክስዕኖ ክሰምዕ እዩ ኣብ ፖለቲካ ኢንቮልቭድ ከይከውን እዩ ስለ ዝኾነ ለኒንሲ እንታይ ኢሉ ብዛዕባ እዚ ዘይተማሃረ ሰብ ካብ ፖለቲካ ወፃኢ ኢሉ and perfectly right ኢለ ዝወስዶ ምስቲ ኩሉ ዘጓንፍ እሞ እስማዒል ኢሉ ሓፋቢሉ ኣሎ ብዛዕባ እታ ግርማይ ዘልዓላ ሕቶ ኢምፖርታንት ሕቶ እያ ካልእ ሓሳባት ናይ ዝምሽዳን ተልዩካ ቀሪብካ ናብኣ ክትሰግር ደሊ ኣክቹዋሊ ንግርማይ ካብ ስለምንታይ ዝብል ርኢቶ መበገሲ ተትበና ፅቡቕ ኢለ ነይረ እሞ ቀፅል እስማዒል أنا من أبايغ زارب أنا كونكو
قال يكون متاني توم كالوت كاس قال ما يستيو يعرفوا يعني أنا على شوية نويح ثلاث قوركو خمس الزارب قرماي هو الجهازي very strategic هون حتى يعني يس يعني legitimate وقد حساسه من كاسي ب institution اللي قبل زخيل نسبي يعني معناته سنات معناته سؤال كحلف تبلو قداي يكونن يعني إذا ودبات زم تاشي مزلو لا تيجي قرماي زلو ود من غزار زين جيتات زي رأي سي أصنعوا ريتو هو اللو زلو قداي كاني أبدي لوسي ببوليسي درجة قمطو يس يقبا يعني لازم يشتهي يس هون ስለዚህ أكم زعينة هاي بوتو كله يزخونه أو جزء وسيدو كونسالت زخون سورسس انتلوين غلطات ريو خزربل زلوي يعني معناته انت حدا بزعبا إثيوبياني بزعبا تግራይን بزعبا دنكاليان تزارب الله بزعبا إيسترن السودان تزارب الله يعني يا معناته كورس ጊዜ أنا حد ጊዜ ኣብ ምንታበናይ ገዛ ብሕዋር ዲ ዋላ ገለ ኣይመስለንን يعني سي ويسترن اريتريا مسي زالامبسا ومسي مس عسب ويكا مس كستخت ودادرون كلاسي جزية زبكاي يعني معناتي هذي التاخت ريو تخيلي معناته حي يلن يعني طموح بوليتيكاو طموح بميريكناي سورين ميريكنات كاسي بالسودان عبيل تعيش مزقبرة كايلن إلى كومنت غيرني رابيكم مهانو هيفرد كانت ريكولد يعني حجي بقى قلني قزيو أنا سلسلة نتبي قبري حدا إيساياس ويكاني إيساياس سلامنتاي نيسترين سودان زقدس زبل حتوت من اللي اشتغل فقال بزعل على درجات سكيورتي اريا يعني حتاتهم يعني على سيب يعني عمق مالتي قدفس ناي سكيورتي ناي إريترا بتي سودان شنخ إيه يعني على سيد زخانة يكون شيء سودان أبي إيسترن السودان نحن دا سنترال جوفرمنت ناي إثيوبيا ناي سودان ويك ليو إثيوبيا بوقت مصور خد مصر تغير قبص بوقت مصر تغير يعني هذا قفي حلو بوردر ناتو هاني بزحي كنترول تكون زي كيلي فرونتير ناي إيرترا نصي يعني سلازم بزرع على درجة تي سكيورتي تاجو خالي ولو انت انترنال سكيورتي ناي هقدف حجي قدمون ناي كم منقستي نحرام قطر هنا مصصابئتي لو يعني هاني تي دحر بايتا ناي جبهة ناي قال إيسترن سودان يعني دقف ويكا باور بيز دحر خاب إيرتران موصع سي إيرترا كنترول من دحر سمانيان كلتن قصي حسب انتو خوينكا نحولاوي ناي تقادنا حرير إيرترا جينا خاني إساياس كمزلا يزفلت يعني كمزلا سلزفلت يوغاي يعني كادرتاتا يقنصل يشوي بلاتات قال السؤالي يكونن يعني it's tied to security يعني سلازي بزي عينت بقى نايتي نعو خقاومو زخيل ويكاني ريساسيتيت جيرو بس انت قال هيوت جيروس يعني تأكيبو ستي باور بير كنقصات زخيل كاب إيسترن سودان سلازخونه زبقى يعني short term and long term security interest اللهم territorial interest اللهم مسلمين ولا ونسي قال يوم يقول يوم يوم صيفا جينا ميثولوجيكال اتحاساس بعض اللون هذا كلام كا بعلي سكسلا قانين هي ترى نرى ده فاكتور أبز ناي سكيورتي وداتا أبز فاكتورز نايزي انترست زلو ويكان صباح غوزي يعني تريتوريال كليم مثلا كجبري ني أبي إيسترن سودان تايم زجبرا يكون يعني
إذا حدا نطبي يعني internal security تاشو يعني ناجبها دحربايتا سلازخونه ريفيوجيز سلازخونو كاب إترا وصاي من البات جبها تنقسقط تخوينا وي كان كاب جبها ناجبها دحربايتا زلو شنخاتي انقساقسون تخوينو ولا ونزوم بوليتيكال اسلام يكون ولا قال يكون بزي قد ستي بيز اريا سودان ايسترن سودان يعني إذا حدا نطبي يعني كالاي نتبي ليفرج اكتي سنترال جفرمنت ناي السودان يعني ان حدا اب السودان ليفرج كله خوينو يساياس دغد زاسي ناي اليانسس مفتار كم باشاي تملالي زبلو زلو بس ايسترن سودان زلو حيلتات اليانس بغبار تيزان اسيت يعني امبورتانت اسيت يو ابز تعمو غزي ان حدا بريشر كغبرلو كغبر دلي وي كان ليفرج ابلاي كغبر نحر خوينو ابي سنترال جفرمنت ناي السودان يزكوا فحيل له ستيل جنسي ابي السودان اب كارتو اب بالعيله كارتوم ليفرج كله كان توينو زي كارد يوز ايسترن سودان يعني ابو ذو ايسترن سودان بوغر كاها انترفير دبر فقط ولا حرايا ابي ايسترن سودان زلو حصرتات ناي سنترال جفرمنت يعني ناي سودان يعني ناي الينيشن ناي وسعاتات ناي ايكونوميك امبالانسز يعني زيتات كله كمان يعني كارتتات يعني تقبلوا سلازم بقللوا تم إسرائيل السودان تنقسقسوا بوليتيكينياتات يعني الله يسيدوا يعني the only ready الله يزلوا كان إساياس يعني إساياس اللي صادون حبار رقاحيتات اللهم يعني حبار رقاحيتات اللهم سلازم إذا نبي كرتوم ليفرج كله نحن خوينا إساياس يعني أتي تقملوا كاردس ويكاني حيلي ناتو بوتو إسترن السودان يعني وده حدا يعني بخال عقبها سياس خم امبيشوز ليدر إثيوبيا خمر زي اللي امبيشن دحر اللي هو قالت زي خلينا نقول ريجينال كم ريجينال فاكتور خصوصا تهينون يعني انفلونس جورو الله يسمعهم كله يا خير يعني معناتها ريجينال هيجومن كون ندلم تهين يعني لو مشيت الزارة نيرو امباسادور سي يعني ኢትዮጵያን ኤርትራን እዮም ኢጋድ يعني زي بقصوا قلماتات قلي دحراي اكسباند نخدقبر كا ኢትዮጵያ مثلا زلعل تاعشون خيهلوا السودان تاعتو ما بعرف يعني اوغندا تاعتو قلماتات قلي تباهيلي يعني ስለዚህ እዚ ተያሲ ሽዑ ግዜ ምስ ኢትዮጵያ ኮይኑ በዚታት ክሓስብ ከሎ ግዜ እንታይ ማለት እዩ يعني ሪጂናል ሮል መታን ከሎ ግዜ ሪጂናል ሮል ክህልዎ ናይቲ ቦታ ናይቲ ሪጅን ጎብለል ክኸውን ስለ ኣምቢሽን እንድሕር ሃልይዎ يعني በዛ ኣገባብ ከዓኒ ሓደ ሓብቲ ፀገሙ يعني ምስ ፒኤልኤፍ መወዳደርቲ ኮይኖም يعني ይሽሎም ከምቲ ኣብ ሜዳን ከለው ኣብ ልዕሊኦም ሄገሞኒክ ዝኾነ ታሽሙ ዝወስዶ ዝነበረ ተዘይሕድግዎ በዓል መለስ يعني ሽግር እኮ ይመሃለዎን يعني سيدا ኣብ ልዕሊ ኢትዮጵያ ፕሬጀር ናይ መግበሪ ወይ ከዓ ፀቕጠት ናይ መግበሪ ካርድ ኣብ ኢዱ ምኾነት ነይራ ትግራይ يعني مش ብውግእ ዘይኮነት ሕጂ እዚ ኣብ መወዳደርቲ ስለ ዝረኸቦ يعني ከም ፀላእቲ ወሲዱ እዚኣቶም ከልግሱ ኣለዎም ወላ ክቕንፀሉ ኣለዎም ዝበለ እቲ ሪጂናል يعني ዞባዊ ጎብለልነት ይኮነ ስለዚ እዚ ጥሙሕ እዚ እንድሕር ልዎ ኢሳያስ ኢስተርን ሱዳን ኢዝ ቨሪ ኢምፖርታንት ቦታ እያ ስለዚ በዚ ሰለስተ ረቋሒ ኣቢልና ክሳብ ዘ ኔክስት ታይም يعني ኣገዳስነት ርኢሉሎ ግርማይ ጋሻ ኮይኑ ወይ ከዓኒ ኣብዚ መፅናዕቲ ገይሩ መፂኡ ክሳብ ዝምህረና እዘን ሰለስተ ነጥብታት ወሳ ኣቢለ ክሓልፍ ደስ ይብለኒ ማለት እዩ ወዲ ኣለኹ ተንኪዩ ثانك يو اسماعيل باشاي أنا أنتي كتمال عبد الغنير إسماعيل تنكترا بيلكا حليف كامبرتي ناي نتوركين ناي إساياسي مجتمع بيت منقستات أساسيرو يخيد سلازولو زتلاقو سلازقبر كأسو
ከምቶም ካልኦት መልእኽቲ ሓይልታትና ኣፍሪቃ ምናልባት ሕሜትን ድሕር ኮይኑ ዘዋፅኦም ንዓኣቶም እውን ንሕሜት ክወስዱ ዝኽእሉ እዮም ማለት እዩ ወላ ዓርኪ ሕሜት እውን ክኸውን ይኽእል እዩ ብዝተፈላለየ መንገዲ ማለት እዩ በቲ ናቶም ፎርሙላታት ማለት እዩ ሕጂ ዝተኣዘዞ እዩ ዝገብር ዘሎ ንሱ ባህላ ያነ ምክንያቱ ነቲ ኔትዎርክን ድሕሪ ኣፀቢቕና ዘይፀቂጥናሉ ነዛ ሕቶ ናይ ግርማይ ብኩሉ ሸነኻታ ክንሪኣ እንድሕር ኮይና ከድና ኣብቲ ዝለዓለ እንታይ ባህሊ ቅርፃ ናይ መልእኽቲ ኢና ክንመፅእ ዘለና ማለት እዩ ንኣብነት ኢሳያስ ናብ ኢጅፕት ኸይዱ ይዘራረብ ናብ ስዑድያ ኸይዱ ይዘራረብ ንፍልስጤም ኣይፈልጠላን ምስ እስራኤል ጠጠው ይብል አንኮንዲሽናል ከዓ ኣሜሪካ ምስ እስራኤል ጠጠው ትብል እያ ማለት እዩ አንኮንዲሽናል ከምዚ ዲኻ አንኮንዲሽናል ንደቃ ትፈትዎም ልክዕ ከምኡ ናይ ኣሜሪካን ናይ እስራኤልን ፍቅሪ ማለት እዩ እዚታት ኣይትንከፍን እዩ ዘሎ ኣብዚ ክተዓትናትና ተተንከፈ ድማ ብጣዕሚ ብንእስ እዩ ዝትንከፍ ዘሎ ማለት እዩ ዋላ ብኣምባሳደር ደረጃ ክባን ክቆርቦ ይደለየን ማለት እዩ ሎም ነቲ ነገራት ማለት እዩ ዝምድናታት ንሱ ኢንተርናሽናሊስት እዩ ኣምባሳደር ነይሩ ማለት እዩ ኣብ ዩኤን እዩ ኣነ ጠቂሰሉ ነይረ ማለት እዩ ብተዘዋወሩ መንገዲ እንዳኽበርካ he was polite enough more than necessary ብጣዕሚ ፖላይት ዝኾነ ኣቀራርባ እዩ ነይርዎ ኣነ ፈላጤ ኢሉ ከማን ኣይኮነን መፅኡ ግን እቲ ቦታ ሒዝዎ ዝነበረ ትካላት ናይ ዩናይትድ ኔሽንስ እቲ ኩሉ ካልእ ሳብሲደሪ ትካላት ከዓኒ ኣብ ትሕቲ ዩናይትድ ኔሽንስ ዝኸይድ እዩ ወላ ናይ ኣፍሪካን ዩኒየን ንበሎ ኤጋድ ንበሎ ገለ ንበሎ ማለት እዩ ስለዚ እዚ ናይ ኢሳያስ ምስ ኢስተርን ሱዳን ምዝማዱ ዝነግረና ነገር እንድሕርልዩ ዝኣዘዝዎ ክገብር ከሎ ኢሳያስ እዚ እዩ ክርሳዕ ዘይብሉ ማለት እዩ ዝተላእኮ ክገብር ከሎ ማለት እዩ ንሕና እቲ ንፉዕ ተምሃራይ እዩ ዝብል ክዋ ኣነ ንምንታይ እዩ ማለት እዩ ምክንያቱ ንሳቶም ዝዛረቡና ካልእ ዝሰርሕዎ ካልእ ክኸውን ስለ ዝኽእል ማለት እዩ ናይ በዓል ሞሳድ ናይ በዓል ሲኣይኤ እቲ ዝዛረቡና ንሕና ሕጂ ብእውጅ ዝዛረቡና ሓቂ መሲሉና ንደናገር ኢና ዛስ ዋይ ከዓኒ ሂስትሪ ክፅሓፍ ከሎ በቶም ሓያላት ወይ ከዓ በቶም ዕድል ረኺቦም ዘለዉ ስለ ዝፅሓፍ ቨሪ ሳብጀክቲቭ ስለ ዝኸውን ንዕኦም ዝስዕሞም መንገዲ ስለ ዘቕርቦ ኩሉ ጌጋ እዩ ኩሉ ሓሶት እዩ ዝበሃል ዘሎ መፅሓፍቲ ተባሂሉ ይንገር ማለት እዩ ብናይ መፅናዕቲ ሰባት ማለት እዩ ከምዚ ክበሃል ከሎ ማለት እዩ ስለዚ ንሕና እቲ ንሪኦ ዘለና ነገር ካልእ እዩ እቲ ብታሕቲ ዝኸይድ ከዓ ካልእ ስለ ዝኾነ ንሕና ተጠንቂቕና ክነፅንዕ ከድልየና እዩ ማለት እዩ ስለምንታይ እዩ ምስኦም ዝኸይድ ዘሎ ንሕሪልና እንተ ደኣ እዙዝ ናይ ኣዘዝቲ እዩ ንሱ ዓለቓታት ኣለዎ ንብል ኮይንና ስለ ዝተባሃለ ከምኡ ገብር ኣሎ ስኖት በቲ ንሕና ንሪኦ እዩ ከምቲ ግቡእ ደኣ ሜካኒካል ከይከውን እምበር ከምቲ ግቡእ ኮ ንኢስተርን ሱዳንሲ ንሕና ኢና ክንቆፃፀሮ ዝግባአና ካብ ብመዓስ ኢና ናብኡ ተሰዲድና እስማዓይል ሰምዓኒ እንድሕር ኣለኻ ምድሪ ዓሳወርታ ምድረሳሆ ናብኡ ካብ ዝስደድሲ ክንደይ ዓመት ኮይኑሎ ማለት እዩ ክንደይ ዕድሜና ዳርጋ ኮይኑሎ ማለት እዩ እዚ እዩ ማለት እዩ ሰውናና ክጅመር ከሎ ምስ ጠፍአን ምስ ተሰደድ ሕጂ ከምቲ ግቡእ ንሕና ደቂ ሃገር ኢና ኣብኡ ማለት እዩ ተወሊድና ተወላሊድና ንሕና ኢና ከነግድፎ ነይርና ንኢሳያስ ግን ንሱ ሓያል ኮይኑ ተረኺቡ ከመይ ገይሩ ሓያል ኮይኑ ቤት ኔትወርኪን በቶም ካብ ቦታቱ በቶም ዝልእኽዎ ዘለዉ ማለት እዩ እዚ እቲ ኣፀቢቕና ኣዳቂቕና ክንሪኦ ዝግባአና ባህላ እሞ ንዓኣ ምናልባት ኣይሆፕ ዝያዳ ኣፍልጦ ክህልወካ ክእል እዩ እንተፀቐጥካላን እንተስፋሕካያን መተመነኹ እስማዒል مسكين بعقباز قن خيدمو تحرنا بجرماي كملاسي ዕቁባስ ግን ምናልባት ይልክማ ይኸውን ግን እዚ ኮነ ዝነበረ ነገር ግን በቲ ንኣብነት ኣብ ክሊንተን ግዜ ወን ሙሶቪኒ ፕላስ ኢሳያስ ፕላስ ገለ ሬናይሳንስ ሊደርስ ገለ ክበሃሉ እንከሎ ግዜ ሒዙ እዚ ካብ ብሪጅን ደረጃ ክትሪኦ እንከለካ ጥራሕ ኒና ንዛረብ ዘለና እምበረ ካብኡ ወፂኡ እሞኒ there is nothing እቲ ፈትልታት
يعني خاب كرتوم ني واشنطن دي سي خابي أديس أبابا ني واشنطن دي سي كاب كاب أبو ظبي ني واشنطن دي سي كاب كله تاشي أبوي زودتي فتلتات يعني ما سريو أبوي يعني زي كم جيفن يخطو زلكا يعني زي روم سي زوم ريجينال هيجامونيس ولا قال من تاتي زوم سب كونتراكتورز يوم يعني سب كونتراكتورز يعني سب فاكتورز يعني خالي قال له يعني خالي قال له زي نعتاتهم تاشو زغبروم يعني سلازي هجي بقى كونتكست اب كونتكست نمزراب زاكل مو نتنجر فريم غير كاسي يعني قال بارامترز ناتو غير كامل مثلا كي يقفح موني سب سماعيه اب كونفيوجن خي اتو انت زي كوينو زي روزي باشاي كل زي يعني زي وان اوف يور way of looking you tend to look يعني to look at the regional situation سي كاب واشنطن دي سي خوين كا نابو يخاتت امتكن كم على انا ناتي ابروش جسي كابتن ريجينال تاشو حيس كان ابي واشنطن which is a very nice. We are on the same يعني on the same highway. ሃይዌይ ናትካ ናቢ ዋሽንግተን ዲሲ ናቢ ኣፍሪቃ ይመፃሎ ማዕለ ሓደ ሓደ ከዓ ከምቶም ያኒ ኣብ ኮንቴክስትስ ፋሕ ኣቢልካ ወይ ከዓ ዲስትሪቢዩት ጌርካ ያኒ ዕልሉ ዝደልዩ ሰባት ከዓኒ ያኒ ዝኣዘ ወይ ራውንድ ያኒ ግን ይራኸብ እዩ ያኒ እቲ ጉዳይ ሲ ይራኸብ ክልቲኡ ሸነኽ ክልቲኡ ጉዕዞ ያኒ በቲ ተኸትካ የራኸቢ በቲ ተርጋሕ ስለዚ በጋ ያኒ ኣትሊስት ብኢንተርፕሪኒሪያል assessment تقبل انتو هيك ويكاني ناي تجاره ويكان ناي بزنس اسسمنت تقبل لك يعني بعد سيات بعد موسوفيني بعد بني سلمان وبعد قال جاتهم كلهم ساب كونتراكتورز يوم يعني ساب كونتراكتورز سابتي هيجموني كي انفلونس كانوا تازلوا يعني زدي قال قايلوا معلتي يلون يعني هجي لهم هجي ببنير لهم ما عندي سيدا زرقيهم ما كمان يعني تاج مساب زي فيسبوك سموها تقولي هم سي يعني سي برهات له ترامب سي يعني انا بسي سي دبدبني خوسي يعني بخمس تخدوا زلهم سي يعني قال تخسروا ناس اللي تقولوا سي عرقكم هنا كان خبتي رول ناتي جميله النبركو بيس ميدل ايست دبر سلازلهم سي هون كعرقكم دبدب سدي يدلوني سي يعني مش إثيوبيا يعني مش إثيوبيا بزعبا من بزعبا زي رينايسانس يتقس أبو السودان دو ولا غلطات كله تويسو بتاع دبدب زي بري يعني سي وصي يقولون يعني أبي إنترنت ويكاني أبي فيسبوك تتكاي يقولون زي كوميونيكيشن أمونغو خلت سبورين مهاني كونسيدربل زخنا يعني كا إيجيبت بزوباوي ميزان وأمريكا هالي بعالم درجاتي نساتهم زقور وتاشبوسي أبي فيسبوك يتكعني يعني كده كندينا يبقى في تاشبوسات كيدو اللوزي رداكا يعني مالسي قال امرجنسي خريق خونون كله إسايات قال شجرات قالتات قال يقولوا لهم نحرو خوينو بهم عقبا يمخونوا يعني مالسي سؤال يقولوني الذي عقواز maybe he will teach us more of the نتفزي الذي بو درجة رأيه يقبل لي مشايا thank you ثانك اسماعيل او بازقي ሰላም እንደገና ደብዳቤስ ትገርም ደብዳቤ እስማኤል ዘልዓልከያ ድሓር ነቲ ፕሬሲደንት ናይ ኢትዮጵያ ኢኻ ሰዲድሉ ብጣዕሚ ዝገርም እዩ ብከምኡ ገባብ ክኸዱ ብዝኾነ ብዚ ናይ መጀመርያ እዚ ናይ ምብራቕ ሱዳን ኣይ ሓድሽ ኣይኮነን ካብ ቀደም ጀሚሩ ዝኸዱ ዝነበሩ ወላ እውን ከም ተቃውሞ ኮይኖም ኣብ ኤርትራ ስርዓት ናይ ህግደት ኢንተርቴይን ይገብሮም ከም ዝነበረ ህልሚ ሕጂ ኩሉ ግዜ ከምዚ ፀላዕ መፃወቲ ወይ ከዓ ማኖበር መግበሪ ክጥቀመሎም ኢሉ ክኸውን እውን ይኽእል እዩ ኩሉ ግዜ ርክቡ ኣሎ እቲ ናቱ ሽም ከዓ ኣብ መንጎኦም ብሕልፊ ሓደ ዕብይ ዝበለ ሰብኣይ ኣሎ ፀሊም ሰብኣይ
ኣብ ከሰላ ክዛረብ ከሎ ኢሳያስ ንዘለዓለም ይንበር እንዳበለ እዩ ዝዛረብ ማለት እዩ ስለዚ ሕጂ እሞ ከዓ ዝያዳ ኣብ ሳዋ ትሬኒንግ እንዳገበረ ሰደሎም ሃይሊ ብዮም ከዓ ሞር ኢምቦልደን ኮይኖም ኣብዚ ሕጂ እዋን ወላ ንሱዳን እውን ነቲ ዘሎ ስርዓት ናይ ሱዳን ክድግፉ እንተኮይኖም ንሳቶም ዳርጋ ሓይሊ ኣለዎም ማለት እዩ እዚ ካብኦም ክፍለ ኣይክእልን ግን ስፔሲፊካሊ ኣብዚ እዋን እዚ ብጣዕሚ ሕማቅ ዝኾነ ሕማቅ ደኢለ ፅቡቅ እውን ይወልድ ይኾን ኣይፈልጥን ብጣዕሚ ናይ ዲፕሎማቲክ ሽፍት ዝተገብረሉ ኩነታት እዩ ዘሎ ማለት እዩ ምዚ ናይ እስራኤል ንሶማሊላንድ ምፍላጣ ኣብዚ ተራዚ ተፃወተ እቲ ናይ ኣማራት እዩ መስለኒ በዚ ናይ እብራሂም ኣኮርድ ዝበሃል ስለዚ ስዑድያ ነዚ ኣይፈተውዎን ዳስዋይ ቀልጢፎም ስጉም ተወሲዶም ካብ የመን ክወፅእ ካብ ሶማል እውን ክወፅእ ዝገበርዎ ሶማል እውን ምስ ስዑድያ ስምምዕ ገይራ ኣላ መታን ክትሓባበሩ ስለዚ እንታይ ተፈጢሩ ኣሎ ሕጂ ማለት 16 ቢሎም ጀመርዎ ዝበሃል ሶማል سعود عربيا ايجيبت ግብፂ بحد الله ኤርትራ ኦፍ ኮርስ ምስእን እያ ገና ኣብቲ ፅሓፍ ኣይረኣኽዋን ስለዚ እዚአን ሕጂ እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ ነቲ ዓማላት ትኸሩ ዘላ መገዲ ኣብ ምኽልካል እዩ ማለት እዩ ካብ የመን ከይዳ ናብ ሶማል እንድሕሪ ከይዳ ኣብኡ እውን እንድሕሪ ተጓይዮማ ካብ ሱዳን ዘለቶ እውን ከውፅዋ ይደልዩ ኣለዉ ማለት እዩ ስለዚ ቀዳማይ ነገር እሳቶም ዞም ጠቐስኩም ሃገራት ኤርትራ ወሲድካ ብኣፍሪካ ሸነኽ ባዚ ብኣፍሪካ ሸነኽ ናይ ኣፍሪካ ሬድሲ ዘዳወቡ እዮም በቲ ሓደ ሸነኽ ከዓ ስዑድያ እውን ኣላ ስለዚ ገለ ስጉምቲ ክወስዱ ይደልዩ ኣለዉ ማለት እዩ ኣብቲ እንታይ ዝበሃል እዚ ቁልጡፍ ሓገዝ ናይ ሱዳን ማለት እዩ መታን ኣብኡ ዘለዎም ተኣሽሞ ገብሩ እቲ ዝነበረ ናይ ስልጡንሉ ዝነበሩ ዶብ ኢትዮጵያ ዝነበረ እዞም ዳዕሚ ሰሪዕ ዝበሃሉ ምስ ንብረቶምን ምስ ገለ መልኦምን ሃሪሞሞም ዝሓለፈ ግዜ ማለት እዩ ስለዚ እዚ ዝያዳ ኢሳያስ እውን በቲ ዘለዎ ዝምድና ባዕሉ እውን ኣብ ኢንተርቪው ኢልዎ እዩ ብግልፂ ኢልዎ እዩ እዘን ሓያላት ሃገራት ኣብ ደገ ዘለዋ ይውፃልና ናይዚ ፀጥታ ሪስፖንሲቢሊቲ ክወስዳ ዝግብአን እተን ንቀይሕ ባሕሪ ዝዳወባ እየን ናብ ዝብል ዘረባ እውን ተዛሪቡ ነይሩ ማለት ስለዚ እዚ ኣይ ቲንክ ኒ ቁሩብ ኣብዚ እዋን እዚ ክሃርምዋ ይጓየዩ ኣለዉ ንዓማራት ክኽልክልዋ ማለት እዩ ብዙሕ ምንቅስቃስ እዩ ዘሎ ምስ በዓል ፓኪስታን ዝግበር ዝምድና ከምኡውን ቱርኪ ዝግበር ዝምድና ኣሎ ብሓፂሩ ግን ዘን ኣብ ቀይሕ ባሕሪ ዘለዋ ሰለስቲአን ሃገራት ሶማል سعود عربيا ግብፂ ናይ ኤርትራ እውን ውሁብ ወሲድና ኣብዚ እውን ተራ ክፃወት ይኽእል እዩ ተባሂሉ ንሱ ምስቲ ዘሎ ሕጂ ናይ ኣልቡርሃን ኮይኑ ንክሃርም ተራ ክፃወት ወይ ዝኾነ ይኹን ሓገዝ ክገብረሎም እሳቶም ቁሩባት እዮም ማለት እዩ ስለዚ እቲ ምዕራብ ትግራይ ምብራቕ ሱዳን ዝብሎ ዘሎ ግርማይ ዝሓተቶ ሓደ ካብ ቀደሙ ዝፀንሐ እዩ እቲ ዝምድናስ ነይርዎም እዩ ባእሲ እውን ኣይነበሮምን ካልኣይ ምዚ ሕጂ ዝኸይድ ዘሎ ኢሳያስ ከምቲ ንፈልጦ ኤርትራ ጥራሕ ኣይኮነን ዝጥምት ኣብ ካልእ እውን ሃሰስ ክብል እዩ ናይ ኢትዮጵያ ምናልባት ተስፋ ቆሪፁ ክኸውን ይኽእል እዩ ምዚ ሕጂ ዘሎቶ ትፈላለዩ ዘላ ኢንፋክት ኢትዮጵያ ሕጂ ኣብ ዝኸፈየ መንቀራቕሮ እያ ኣትያ ዘላ እቲ ኩሉ ንሳ ትገብሮ ዘላ ብመሪሕነት ናይ ዓማራት ስለ ዝኾነ ሕጂ ካብኣ እውን ክወፅእ ኣይክእልን እያ ኣብይ ስለዚ ምሳ እዩ ዝቃኸር ማለት እዩ ስለዚ እቲ ናይ ካልእ እውን ታሪካዊ ዝኾነ ዝምዶ ማለት ሱዳን ብጣዕሚ ሓላል ስለ ዝኾነ
ምስ ህዝቢ ኤርትራ ዘለዎ ተኣሽሞ እውን ፅቡቅ ዝምድና ከም ህዝቢ ስለ ዘለዎ ንዕኡ ኤክስፕሎይት ይገብሮ ኢሳያስ ማለት እዩ ንዖም ካብ ጎረቤቱ ኮይኖም ውሕስነቱ ዘረጋግፅሉ ወላ ናቱ ድምፂ ኣብ ሱዳን እውን ዝኾነሉ ንሳቶም እዮም ዝምድና ብላዕሊ ዘሎ ሕጂ ንዓይ ብዝረአየኒ ተን ቀንዲ ተዋሳእቲ ሎሚ ተን ሃብታማት ዘለዋ ንእሽተ ሃገር ሃብታም ግን ናይ ፀጋ ሰብ ዘይብላ ዓማራት ኣላ ንሳ ከም ዝብላ ይኮኑ ኣለዉ ሕጂ እቲ ሰፊሕ ህዝቢ ዘለዎ ሃብቲ እውን ዘለዎ ካልእ ፕሮጀክት ዘውፅአሉ ከም በዓል ስዑድያ ዝኣመሰላ ኣለዋ ያተን ቀጣው ርክክብ ምስ ኣሜሪካ ዘለወን ሓይልታት እየን ንፈልጥ ኢና እንታይ ርክክብ ከም ዘለዎ ማለት ስለዚ it's well coordinated the irony is ምስ እስራኤል ዘሎ ዝምድና እዩ ማለት እዩ እስራኤል ሕቲ ክትቆፃፀር ክትብል ኣብቲ ሶማሌላንድ ዘላ ወላ ውፅልና ኢሎማ ውዕል ኩሉ በቲኾሞ ከለዉ ሶማል ኣነ ካብ በርበራ ይወፅእኒ ካብ ሶማሊላንድ ኣይወፅእኒ ኢላ ኣላ ዓመራት ዝኾነ ግን ተሪፋታ ዘላ ትቃለሰላ ኣላ እንተኮይኑላ ማለት እዩ ስለዚ ኣካል ናይዚ ስለ ዝኾነ ኢሳያስ የድልዮ ንዕኡ ማኑቨር መግሰብ ክሕዝ ይደሊ ማለት ኣብ ኢትዮጵያ ሕጂ ንመን ይሒዝ ዘሎ ሕጂ ይሒዝ ዘሎ ንወያነ ይሒዝ ዘሎ ስለዚ ኣይግድሾን እዩ ትማሊ ተባይስዎ ሎሚ ክሕረቆ ይኽእል ትረፍዶ ዞም ናይ ሱዳን ከክዶም ዝነበረ ዝምድና ዘለዎ ነቲ ንሱ ክበፅሖ ዝደሊ ዕላማ ተልእኮኡ ብግቡእ መታ ናብ ግብሪ ከውዕል ንሱ ዝምድና እዚ ክገብር ይኽእል እዩ ማለት እዩ እቲ ሕቶ ምናልባት ኣይፍለጥን ፖለቲካ ዝፍጠር ኣብ ሱዳን ዝፈላለየ ዝበታተን እንተኮይኑ ምብራቅ ሱዳን እውን ጎረቤት ስለ ዝኾኑ ምሳና ኮኑ እውን ክብሎም ይኽእል እዩ ኢሳያስ እንታይ ኣለዎ ድዩ ኣይፍለጥን እቲ ዝኸውን ምክንያቱ ሱዳን ብጣዕሚ ተፈሪሓ ቀልጢፉ ገለ ፍታሕ እንተዘይተረኺቡ ከም ዘላቶ ተኣሽሞ ክትብል ሕጂ ኢሳያስ እንታይ እዩ ዝብል ደቡብ ሱዳን እውን ክትፍለ የብላን እውን ይብል እኮ እንዳ ዓድዮ እኮ ይዛረብ ሃገር ኮይና ዓለም ፍል ኣለልይዋ ከሎስ ደቡብ ሱዳን ክትፍለ ይነበራን ይብል ክሳብ ሕጂ ማለት እዩ ስለዚ ንሱ ግን ማኑቨር መግበሪ ይጥቀመሉ ኣሎ ሕጂ ዝሓራይ ከዓ ነዊሕ ተመክሮ ነዊሕ ዓመታት ዝገበረ ስለዝኾነ ክሳብ ስድራ ቤቶም እውን ስለዝፈልጦም ኣብቲ ቦታ እውን ብዙሕ ድኽነት ስለ ዘሎ ንሱ ንፀጥታዊ ስራሕ ዘውፅኦ ገንዘብ ኣሎ ብኡ ገይሩ ዝሕዞምን ንሱ ተኣማሚኑ እውን እዩ ከይዱ ብስዑድያ ለሚኑ ሓደ ነገር ዝገብር ዘሎ እቲ ዝገሾ ናይ ስዑድያ ሲ ኣብ ግብሪ ይውዕለሉ ኣሎ ሕጂ ባህላ እየ ወዲ ኣለኹ መምህር ታንኪዩ ኣቕቤት እሞ ሮ ንእሽተይ እንታይ ክብል ደልየ መስለካ ኣነ ከምታ ልዕልኩማ ነበርኩም ዝፈልጦ ነገር ክህልዎ ከም ዝኽእል ኣነ እውን ኣመነ ግርማይ ማለት እዩ ዝያዳ ከብርሃ ከም ዝኽእል ብመግለፂ ክህበና ከም ዝኽእል ስለዚ እንተልዩ ግዜ ሎሚ እንተዘየሉ ግዜ ግን ካልእ መዓልቲ ተዳልዩ መፂኡ እንተተዛረበ ፅቡቅ ምክንያቱ እዚ ዞናና ጥራይ ዘይኮነስ ሙሉእ ዓለም ኮምፕሊኬትድ ብዝኾነ ምትእስሳራት ናይ ቃልሲ እዩ ዝኸይድ ዘሎ ፈፂሙ ንኣብነት ሕጂ ሲ ፒስ ቦርድ ዝበሃል ኣውፅኡ ኣሎ ትራምፕ ከዓ እዩ ዝመርሖ ነቲ ኣብ መንጎ ሓማስን ኣብ መንጎ እስራኤልን ሲያ ሰላም ክፍጠር ማለት እዩ ሕጂ ንሱ ከዓ እዩ ዝመርሖ ልክዕ ከምታ ናይ ፕሮቶሪያ ንሱ ፅይቕ ዘበላ ፅይቕ ከብል ክፅይቕ ማለት እዩ ሕጂ ንሳቶም ከዓ ስለ ዝፈልጡ ዘለዉ እቶም ሓማስ ከዓኒ እንታይ ገይሮም ማለት እዩ ነቲ ፒስ ሕራይ ኢሎም ተቐቢሎም ሞ ነቲ ብረት ናይ ብረት ቆፀራ ምውራድ ዝዓይነቱ ግን ኣይተሰማምዑሉን ማለት እዩ ምክንያቱ ስለዝፈልጥዎ ምስጢራቶም ስለዝፈልጥዎ ማለት እዩ ስለዚ ብዙሕ ኮምፕሊኬትድ ዝኾነ ዝምድናታትን ምስ ሃፀይነት ዘይተላቀቑ ከለዉ ሲ ፎርማሊ ከዓ ተላቂቆም ትሪኦም ማለት እዩ ወላ ንባዕሉ ከምዚ ድቢ ፅቡቅ መግለፂ ክህብ ፀኒሑ ሕጂ እቲ ናይ ሶማሊላንድ ሕጂ ንባዕሉ ሲ እንታይ ካ ክትገብሮ ብኮሎኒያሊዝም እንድሕር ንኸይድ ኮይና
ሃገርነት ምጅማር ናይ 60 ዓለም ሃገራሲ ኣብ ትሕቲ እንግሊዝ ዝነበሩ እዮም ማለት እዩ ቨሪ ኮምፕሊኬትድ እዩ እዚ ሕጂ ንዓና ኣብ ብዙሕ ክትዕ ከእቱ ዝኽእል ነገራት እዩ ማለት እዩ ብዝምድና እንድሕር ወሲድናዮ ንገሊኡ ክጥዕመና ክንብል ነቲ መትከላዊ ዝኾነ ሃገርነት ናይ ድሕሪ ኮሎኒያሊዝም ዝመፀ ኣብ ትሕቲ እንግሊዝ ዝነበሩ እዮም ንሶም እቲኦም ካብ ትሕቲ ጥልያን ዝነበሩ እዮም ስለዚ ይግብኦም ድያ ይግብኦምን ከማን እዚ ከማን ኣዝዩ ክንካትዓሉ ኣፀቢቑ ዘካትዕ ኩነታት እዩ ማለት እዚ እቲ ፕሪንስፕል ክኸውን ዘለዎ ነገራትን እቲ ዝግበር ዘሎ ዝምድናታትን ሕልኽልኽ ኢሉ ስለ ዘሎ ምናልባት ግርማይ ብወገኑ ካልኦት እውን እንተድልዮም ከዓኒ ብመፅናዕቲ መፂኦም ክገልፁ ዝኽእሉ ኣካላት እንተተረቑሑ ወይ ተተናደዩ ከማን ኣነ ኣገዳሲ ኢለ እየ ዝብሎ ምክንያቱ ቨሪ ኮንትሮቨርሻል ዝኾነ ዝምድናታት እዩ ዝኸይድ ዘሎ ማለት እዩ ዝኽብል ስለ ዘሎ ኦኬ ኣብዚ ክንዓፁ ኢና ግን ግርማይ እታ ርእስቲ ካብ መጀመርቱ ኣገዳሲት ኣርእስቲ እያ ከይተደባለቐትና ክንዘራረበላ ዘበለኒ ምክንያት ንሱ እዩ ምክንያቱ እቲ ናብ ኢስተርን ሱዳን ፓርቲኩላርሊ ንኢሳያስ ኣፈወርቂ ዘገድሶ ምክንያት ካብ ግዜ ቃልስና ኣትሒዙ ድሕሪ ገዛና ድዮም ዝብሉ ኢንፍሉንስ ኦፍ ስፌር ናትና ዝነበረ መዓት ህዝቢ ከሰላ ይኹን ሱዳን ይኹን ክሳዕ ውረድ ገዳርፍ ሰፈር ስደተኛታት ዝበፅሕ ህዝቢ ኤርትራዊ ህዝቢ ዘለዎ ነቲ ከተማታት ከዓ ከተማታተ ኢሉ ሒዙ ባንክታት ዝሰርሕ ገዳርፍ ዓብ ከተማ እዩ ናይ ገዳርፍ ሜየር ኤርትራዊ ግን ኣባል ጀባ ኮይኑ ከዓ ይሰርሕ ብቕሉዕ ኣብ ኣኼባታትና ሰንበት ኣብ እነካይደሉ ቀዳም ኣብ እነካይደሉ ኣኼባ ናይ ማሕበር ሰራሕተኛታት ኣኼባ ኮይኑ እዩ ዝመፅእ ብሓፈሽኡ እቲ ህዝቢ ካብዚ ትሒዙ ኢሳያስ ኣፈወርቂ ዋላ ጀባ ከይወፀታ ትሒዙ ሰባት እናሓዘ እግሪ እናተኸለ ዝመፀሉ ግዜ ኣሎ እዩ ብገንዘብ እናገዝአ ዋላ ብደቂ ኣንስትዮ ከይተረፈ እናገዝአ ዝመፀ ግዜ እዩ ሕጂ ምስ ሕጂ ዘሎ ኩነታት ኣዛሚድና ግርማይ ናበይ ገፁ ይኸይድ ኣሎ እቲ ከባቢና ሕጂ በዚ ምስ ኢትዮጵያ ምስ ወያኔ ግድን ክድምሰስ ኣለዋ ኢሉ ክልተ ውግኣት ተኻይዱ ክንደይ ውግእ ሓሊፉ ኣይተደምሰሰን ንባዕሉ ወፂኡ ነዚ ንምልዋጡ በቲ ኣምሓራ ይሕግዝ ኣንጻር ኣብይ በቲ ከዓ ምስ ትግራይ ፅምዶ ተባሂሉ ክኸይድ ንሪኦ ኣለና እቲ ጎንፂ ኣብ መንጎ ኣምሓራን ህዝቢ ትግራይን ከዓ ይቕፅል እዩ ዘሎ ምክንያቱ እቶም ኣምሓራ እዚ መሬትና እዩ ካብ ሕሞራ ትሒዙ በገ ምድር ወልቃይት ፀገዴ ፀለምቲ መሬትና እዩ ኢሎም ሁከት ዝፈጥሩሉ ዘለዎ ግዜ ናይ ውግእ ቴንሽን ክኸይድ ዝኽእል እዩ ናይ ኣሜሪካ ኣምባሳደር ሕጂ ብዙሕ ብዛዕባ ዝዛረባ ኣይደልን ግን እንታይ ኢሉ እንታይ ማለት እዩ ኢኸ ታደሰ ወረደ እንታይ ኢሉ እንታይ ማለት ኢኸ ክንሪኦ ዘለና ሕጂ እዚ ሰራርዓ ዝናበይ ገፁ ይኸይድ ኣሎ እሞ ኢሳያስ ኣፈወርቂ በዚ ፅምዶ እናበለ በዚ ከዓ ንሱዳን
من يخاطب له مس البرهان كوينو كزعون كاب سمين بر زمصو سراويت زسلطنا له درجه بصحو مالتي سو انتاي مالتي زيلنا منتان كنريو صبوتي ما قداسيتنا رأستني بحالي امو عميص يصنعان تزيكدنا نزمت زلو سومون كتقرب بعد تخيلي لك حتى كايلي قرماي الغدو هلو قرماي ما اللي اختي قلنا لك ايش رايكم أبكالي دي أتيو دكي سو I don't know قنمون دحر زي مليسو كدول اللي معناتو سفح بزبالة ما قدي كريو كم زلو خقبري أورخا هم تزبلكم مو قرماي سلز تخطعتلي انتهي خيد سلزلو سلز فلت إذا حتى زقريب النازلو أمو نحنا رئيتو تعطنا هيبنا لنا تقزا هيبولو ميزانو قريبولو قن بزبالة ني قدام كأرباح حتى نحر حجي زي تمليسو تزيل لوجن أبدخ نودينا نايلومي أخيبانا كالي كحتو زدل نجزا للنسخان تايو do you think تاشم لخن كيرو دو زدلي مثلكم ساعاتنا أمينو العيل له هو حجري يقول له خو أمينو سوري أنا سنتاش ميم سلام من كلكم ممهد يا كلكم يا سلام سلام أنا أمين I don't know أقدر سيت الاستخوينات تقرب إلى زبل حسب على النمو أنت لا تقبلكم ما نهزب إرترا بكل شنقات ميزان كنوسط خوينا جي بفلا يابزي دحرنا تعنت زخيد اللقنات كله بدرجات تقاومه أبزخونه يكون عدى حجي تقاومه تباهيلوسي برز عتقون قلملن زين كاسا وسلو عدي يلن مالت يو أب كله أب كبابينا كنا أبزخونه بوتا كم ذا عين التقاومه دماني يبلنا نبزو وانزي أب كم هزبي زخونه بفلا ياديتات أب سومال زغبر أو تذكرو خما فتجيزي وقناي تقراي دكنا بيلو يلنكو تسان كعقرقران كبلان كاللوح كم زعين التريو بإرترا ترأي في اللتن بدرجة من قصتات تراقينا ولا توم أزيوم ديكتاتوريات تباهيلوم بتصوع من قصتات كمان نابسلت أنهم زغربوم أكاليوم عدل كوبو زيد اللي أمري نتهزبي بمتأنو معلتاو هيوتو تمهرت ديو محرشا ديو سروحو ديو ولا مقشا وتسامخا دخون قال كله عدلاتون يخفتو أبي إرترا الزون يلن مالتيو الزغاني تي نتعدز مرحة زلو حزو زلو أقباب مالتيو نإرتراوي بخميك نقول صون خير مسينا يدزام دلو أنا حجي مكوحتين أنا يبحكي بفلا يتي أبهاجرنا دلو سرعات نإرتراون نت زخون إرتراون نت قول صخلو سي بتم كحتيو إرتراوي جقنا إرتراوي تبع إرتراوي زين تقمر الغلات كمان من كم إرتراوي كم إرتراوي يلن زبل بزو حيال بخونه تنكحتتاتون لنا مالتيو حجزكي اتي حقنيا ميزان أبلع الإرتراوي بفلا دحرزي نحلفو زلنا سكيات مكران بكل شنقاته أوش تعدد اللي يكون أبدقد اللي يكون من استي برزعات يقدر له من استي أبتناي أقل قلوت دركب نتوم دساغي وحالفتو برات حيزون كله نعوغة يلو نفسوز قتل زي كونه
لا نعو خيتن كوفونا بسقط يدوز موت عينت منسي لنا انتاي يوزي اب كمزة عين الدرجة بصيح ذلو وي انتاي بحرياتنا إسراوي ازديو معك أنينا أبي اللي تدخل جنة تنقلن انتاي يخمي زبلسي بزعب إسراوي أدنو بخمي تار استغطاقبات خيلقن أبا أتوكير ناسني عمقنا احنا الزاربل اوكي هو زرون تفكير كان لي يا أنا يدقف عين ذا ما يبحكي very interesting يا زقرم كنتاتي نو سلمتا حزبنا عيل عالل زخم بچاو هلو خلو داويت عطوة بجاها داويت اسماعيل داويد بالك عطوة معنا اوكي عطوة تتغفي تلل سلمتا قتل حزبنا باشا عيل عالل اب تግራይ እንተሪኢና ህዝቢ ክልዓል ቅድሚ ሕጂ ክንደይ ግዜ ተዛሪብና ኣለና ወይ ክብል ከሎ ህዝቢ ክሳብ ወይ ዝግበር ግበሩ ወይ ኣይትመርሑናን ኢኹም ንስኻትኩም ከይተረፈ ተራ ገባራት ተዛረቡ ከለዉ ኣምሓራ ሸበሮ ገብሩ ዓለም ሸበሮ ትገብር ኣብ ኩሉ ዓዲ ሸበሮ ይግበር ማለት እዩ ስለምንታይ ህዝብና ክለዓዓል ዘይክእል ስለምንታይ ህዝብና ኣይለዓዓልን ትብል ኣርእስቲ ሲ እዚኣ ንባዕሉ ኣሚኖ ኣነ ኸማን ከምዚ ናይ ክስታይ ከይመስለኩም እምበር እስከ ንኣሚኖ ዕድል ሃቦ ብዛ ዘረባ ተዛረበ ክብል እንዳሓሰብኩ እዩ ኢሉ ይጣቢሉ ማለት እዩ ስለዚ ኣሚኖ ባዕሉ ኸማን ግርማይ ንዑ እውን እንተ ብተኸታተሊ እንተ ከም ደጋፊ ኮይኖም ይቐርቡ ክእሉ ማለት እዩ ግን ኣሚኖ ነዚኣ እውን መፅናዕቲ ገይሩ እቲ ክብሎ ዝደለየ ይብል እሞ ኩላህና ንካትዓላ ማለት እዩ ተዳሊና መፂና ንማየጠላ ማለት እዩ ዋይ ምክንያቱ ካብ ውሽጢ እንድሕር ኮይኑ ህዝብና ክሰማዕ ኣለዎ ኢልና እንድሕር ንዛረብ ኮይንናሲ ህዝብናሲ ክለዓል ኣለዎ ስለምንታይ እዩ ዘይለዓል ዘሎ ስለምንታይ ናብ ህድማ ጥራይ ዝኸይድ ስለምንታይ ከምዚ ክብሎ ዝፀንሐ ነፍሱ ይቐትል ዝቕተል ዘይቀትል እንድሕር ክቐትል ዘሎ ኮይኑሲ ስለምንታይ ይሃድም ብዙሕ ረቑዓይታት ምክንያታት ስለ ዘለዉ ናትና እውን ጌጋ ኣጋባብ ኣተኣላልያ ኣብ ልዕሊ ውሽጢ ዘሎ ህዝብና ስለ ዘሎ ነዚ ዘጠቓለለ ሓሲብና ምእንቲ ነዚ ጉዳይ እዚ ናይ ብሓቂ ኣገዳሲት ኣርእስቲ ስለ ዝኾነት ስለምንታይ ህዝብና ይለዓዓልን ዝብል እንተቕረባ ኣሚኖ ባዕሉ እውን እንተቕረባ ኣነ ዝድግፋ ነጥቢያ ባህላ እዩ ጊዜ ሓቅኻ ኢኻ ባሻይ ከምዚ ንሕንሕናዮ ንሓልፍ ድዩ ኦኬዥናሊ እና ሸፈፍ እናበልናዮ እናልዓልናዮ ንሓልፍ ድዩ ኮይኑ ክፀንሕ እዩ ፀኒሑ ንሕና ከም ንገባእ ፍፁም መርገፅና ህዝብና ናይ ባዕሉ ጉዳይ ባዕሉ ክውስን ኣብ ዝኽእለሉ ደረጃ ክበፅሕ ኣለዎ እቲ ቃልሲ ፖለቲካዊ ስለ ዝኾነ ከዓ ግዴና ምሕባሩ ምምሃሩ ምልዓዓሉ ኣብ ውድብ ኣገባብ ቃልሲ ክኣቱ ዘይምእዙዝ ሕብረተሰብ ክህነፅ ኢልና ኢና ንቃለስ ስለዚ ሕጂ ክንደይ ኮይኑሎ እንታይ ተገይሩሎ እሞ ያ ዘሩ ኣይ ሓዝካያን ኣለካ እታ ርእስቲ ማለት እዩ ናይ ባሻይ ነታ ባሻይ ዘቕርባ ዘሎ ባሻይ እሞ ነታ ኣነ ዘቕረብክዋ ካ ክገልፅ ፀኒሑ እቲ ኣነ ዝብሎ ዘለኹ ስለምንታይ እዩ ከም ካልእ ኣህዛብ ፍንሕንሕ ክብል ዘይርአ ስለምንታይ ናሰኒፍና ናባኻ እኮ ዝመፅእ ዘለኹ ኣሚኖ እንታይ ንጋባእ እንታይ ይደሊ ወላ ትውድብና እንታይ ይደሊ ወላ ገላኡ ይኮና ንብል ዘለና እንታይ ትፀገምሲ ብኸመይና ክንገልፆ ስለምንታይ እዩ ኣሚኖ ናባኻ እኮ ዝመፅእ ዘለኹ እዚ ሲግበር ፀኒሒ ግን ብቐጥታ ኣይተሃርመን ታትበልካያ እኮ ፅሒፈያ ኣለኹ ብኺኖ ኤርትራዊ ትምክሕቲ ንኤርትራዊ ብኸመይ ክንገልፆ ንኽእል ኢለ ቀሚጠ ኣለኹ ኣከይዶ ንሳ መግለፂ ዘሩ እንታይ እታ ርእስቲ ክትከውን ዘለዋ መስለካ ኖ እታ ዝበላዮ ዝብል ዘለኹ ባሻ ምዝ ኩሉ እቲ ክገልፆ ዝፀንሐ እቲ መግለፂ እንዲ ትምክሕቲ ኣብደይ ዓቕሙ ይምካሕ ገለመለ ክንገልፆም ኢና ሳቶም ዳሕራይ ኣብቲ ምስ ቀረበት ትርእስቲ ግን ስለምንታይ ህዝብና
እዚ ኩሉ ከባቢና ዓለም ሙሉእና ብዛ ውሽጣዊ ጉዳያቱ እንዳተላዓለ ከሎ ኣብ ኣሜሪካ ይለዓሉ ወይ ይብሉ ኣብ ኢትዮጵያ ይለዓሉ ምሓራ ይለዓሉ ተጋሩ ይለዓሉ ሱዳን ይለዓሉ ኩሎም ሸበሮ እንዳገበሮ ከለዉ ህዝብና ንምንታይ ሸበሮ ዘይገብር هو ስለዚ أقول ስለምንታይ لك ህዝብና كل ኣይለዓዓልን ኢልካ ታርእስቲ ድሓር ትካልእ ዝርዝር መግለፂ ይኸውን أماميتي أكو تارستي بشاي هزبنا سلمنتاي خم كالوت هزبتات ኣይለዓዓል كم كالوت هزبتات صار ملختو زي اللعال በቃ ተኣኽላሳ يا تارستي ስለዚህ ኣሚኖ ከተቕርባ ድሉ ዲኻ ንቐዳም ሆፕፉሊ ዘድልየካ ኤግዛምፕልስ መእተዊ እናቕረብካ ትግብር እምበር ኩላህና ኣለና የሽዑ ወወ يا قدالوا خيل يتسجل ኣዳልዋ ዘድልየካ ኤግዛምፕልስ ከተቐርብ ትኽእል ብድፍረት ከዓ ክንገጥሞ ኣለና ምክንያቱ እንብሎ ዘለና እንድዩ ግን ነቲ ህዝቢ ክበፅሖ ነቲ መንእሰይ ኣብዚ ዘለዎ ከዓ ክበፅሖ ክኽእል ኣሎ እዚ ብቐዳማይ ካብዝኣተው 7 ሓደስቲ መንእሰያት ሎሚ ኣይተመልሱን ግን መልእኽቱን ኣይሰደዱለይን እምበር ክንሰደልካ ኢና ኢሎምኒ ነይሮም እዮም ፅበዮም ነይረ ብፃዓቂ ክንክርክሮም ክንክእል ኣለና ምክንያቱ እንታይ ኢና ንብል ኩሉ ግዜ እዚ ሃገር ናይቶም መንእሰያት ሃገር እያ ናይቲ ቀፃሊ ወለዶ ሃገር እያ ንሱ ኣብቲ ቃልሲ ኢንጌጅ እንድሕር ዘይኮይኑ መን ይክልውጠሉ ስለዚ ዝበልካያ ከመርእስቲ ከነቕርባ ኢና ዝተረፈ ከዓ ከምዚ ባሻይ ዝበሎ ከምቲ ኩሉ ግዜ ነካይዶ ከዓ ርኢቱ ክቐርብ እዩ ናይ ግርማይ ሽዑት መለስ ከም ዘለዋ ክንገብር ኢና ምክንያቱ ንዕኡ ዝፀልውን ስለ ዝኾነ ነቲ መንእሰይ هو ግርማይ ዋላ ከምቲ መደብ ሒዙ ይመፅእ እንዲ ኩሉ ሸዓብ ናይ 10 ደቂቃ ናይ ርብዕ ሰዓት ሒዙ ከምኡ ዓይነት ጀሚሩ ኣሎ ምሽ ዋላ ብሕዋር ይኹን ዋላ ብካልእ ይኹን ሕጂ ዋላ መጀመርያ ቅድሚ ኣሚኖም ምዝራቡ ንዓ ንሱ ርኢቱ ይህበላ ማለት ንሕና ሂብና ኣለና እቲ ዝከኣለና ኩነታት ማለት እዩ ንሱ ድማ እታ ርብዕ ሰዓት ናይ መጀመርያ ዘላ ነታ ርኢቱ ሕጂ ደቂሱ እዩ ዝኸውን ምናልባት እሞ ናይ ሎሚ ውዕሎና ብዝኽዛዘም እዩ እቶም ነዚ ክንቅፅል ብሓፈሹ ሓላፍነት ኣሰኪሞምና ዝሓለፉ ሰማዕታትና ዝኽርን ክብርን ይኹኖም ድሓንቀኒዩ ኣብ ዝመፅእ ዘሎ ቀዳሚ ይራኽበና Good night. Thank you. Canada.